الحمد لله الذي فضل بني آدم على جميع العالم بالعلوم والأعمال والطاعات، ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، إنما يتذكر أولو الألباب. صدق الله العظيم. بنی آدم از علم یابد کمال، بنی آدم از علم یابد کمال، نہ از حشمت و جاہ و مال و منال. پے علم چو شمع باید بدا، پے علم چو شمع باید بدا، کہ بے علم نتوا خدا را شناخت. اساتذہ اعظام و بزرگانم و محبانم، دری بزم بارونک در فضیلت علم لب کشاہی می خواہم. امید دارم کہ با اطمینان و سنجیدگی سخنہائے من خواہد سنی. دعا بکنید رب دو جہاں مورا حق و راست گفتن توفیق بدہد. آمین. در خطبہ آیت کریمہ تلاوت کردہ ہم بدنی آیت کریمہ رب دو جہاں فرمود کہ اے محمد صلی اللہ علیہ وسلم بگو عالم و جاہل یکساں برابر نیست. علم مانند شمع است از او تاریکی دور شود. رب ذوالجلال حضرت آدم علیہ السلام را بجمی ملائکہ افضل و اشرف و مقام بلندی بعلم بخشد و بہیہا انسان اشرف المخلوقات شود. چنانکہ آفتاب و مہتاب یکساں برابر نیست. علم مانند شمع است از او تاریکی دور شود. نیست تمازت آفتاب سائے درخت برابر نیست. ہم تو صاحب علم و بے علم ہرگز ہرگز یکساں نمی شوند. و بہی مفہوم را دری آیت کریمہ قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون خدا تعالی فرمود است. دوستان اما مسلمانیں، خدا تعالی و بر رسول او ایمان داریں. گر با علم دین حاصل نشد پس معرفت خداوندی حاصل نشود. عرض ای کہ علم ذریعہ معرفت خداوندی است. بغیر از علم نہ وضو درست شود، نہ نماز، نہ روزہ، نہ زکات، نہ حج صحیح شوند. زیرا کہ مردم جاہلاں از احکام خداوندی غافل ماند. وذریعہ علم میان نیک و بد فرق و تمیز کردن معلوم شود. علم مردم را براہ ہدایت رہنمائی نماید و از علم مردما بفتنہ شیطان محفوظ و مامون شوند. عزیزانم، علم گرچہ دنیاوی است یا اخروی، ہر دو علوم را حصول باید کنید. ہر دو علوم را حصول باید کنید. چرا کہ از علوم دنیاوی دنیا آراستہ می شود و از علوم اخروی آخرت آراستہ می شود. چنانچہ حق تعالی اولی وحی کے نازل کردہ دری تذکرہ علم است. حق تعالی فرمود اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم. حضرت علی رضی اللہ تعالی عنہ در فضیلت علم فرمود رضینا قسمت الجبار فینا، رضینا قسمت الجبار فینا، لنا علم وللأعداء مال، فإن المال يفنى عن قريب، فإن المال يفنى عن قريب، وإن العلم يبقى لا يزال. یعنی تقسیمے کے خدا تعالی کردہ است بارادے. برائے ما علم است و برائے دشمنا مال است. و مال را فنا است و علم را فنا نیست و بقا است. ہر کے برائے طلب علم خروج کردہ برائے حق خروج کردہ. ایہارا در خدمت رسول خدا صلی اللہ علیہ وسلم فرمود من خرج فی طلب العلم
وهو في سبيل الله حتى يرجع کسے کے برائے حصول علم برآم بر راہ حق تعالی است تا وقت کے باز نہ آید بمقام دیگر رسول خدا صلی اللہ علیہ وسلم فرمود اطلب العلم من المهد الى اللحد یعنی از شکم مادر تا بقائے دست و روح در طلب علم ماندن ضروری و لازم است بئی صورت برتری مرہمہ مخلوقات واضح شود کہ ہما و شمارا در طلب علم و تلاش حق باید کردان لازم است بزرگانم و یارانم خدا تعالی ہما و شمارا در حصول علم جد و جہد رغبت دہند و زیور علم آراستا کنند و معرفت عطا کنند و احکام اسلام را رہبری و رہنمائی نماید آمین وما علینا الا البلاغ